Ben, c'est arrivé avant Tumtil en fait. C'est arrivé bien avant. Qu'avant Tumtil, mais les صغير وانا كنسمع الناس الغيوان وجيجيلالاد والموسيقى اللي كانت كدور في الدار عندنا. اي دونك القنبري جبدني في ديك الوقيته. وحتى الوسط ديال التسعينات عاد جاي اكسي للقناوه حيت القناوه سي تو با اكسي راه كاينين ولكن ما كتقدرش توصل لهم. راه كاينه الليله ولكن ما يمكنش لك تدخل. دونك سي لا و je fais un peu de digression, c'est là où le festival de Souira a vraiment fait en sorte de démocratiser l'accès. Sinon, quand on a dit à Mohamed Abou Sallah, on a dit que quand on a un festival, on a dit que c'est un festival. Et donc, du coup, les gens qui ont déjà pas de temps à faire, ils ne savent pas ce qu'ils font. Et quand ils ont dit qu'ils ont dit qu'ils ont dit qu'ils ont dit qu'ils ont dit يقول كان الجيتار باتخي بلاتي نسمع هذا الشيء زوين راه نشوفوا داك التراديسيونال كي داير احنا ربحنا فان اللي كان مزير ما قادرش يوصل احنا ربحناه دونك جو بونس ك لا لي دو سونتريد لي دو سونتريد لا تراديسيون كتعاون لا فيوجن باسكو سي ا بارتير دو لا تراديسيون كون في لا فيوجن و لا فيوجن سان هاو كتعاون حتى هي لا تراديسيون بحال كتجيب لها بنادم جداد هو نقدر نقول لك واحد القضيه اللي بغيت نلعبها لك ديال كنختار داك الشيء راه نلعبها ولكن صراحه كيعيطوا عليا في السينما اكثر من التلفازه دونك جو شوازي سيرت مي جو في با بوكو تيلي باسكو مابيل با انورميمون على تيلي سا كومونس دو بلوس ان بلوس سي بيان مي فو تريي هي ضروريه والتلفازه ما عنديش مشكل مع التلفازه بالعكس عندي المشكل مع عندي المشكل مع مع الادوار اللي ما ديفلوبياش باش ندوز دونك الا كانت شي حاجه مخدومه اللي غادي نبين فيها شي حاجه تبارك الله مي ندوز في التلفازه باش نبان ما مزيانش حيت السيناريو حيت السيناريو ما مزيانش ولا يا بلان شوز كي بوف سو باسي باش اون سيري ما تصدقش جو بريفير ما ندوش ولا نبان ما صادقش دونك داكشي علاش شويه ديال الاختيار فوزي ما كنتش كنعرفو فوزي تلاقينا في مور افوندغ درنا كاستينغ انا والدراري الاخرين وتما تلاقينا وطرا واحد الكود فودغ ارتستيك انورم انتر لوي مو ابخي راه ولينا دابا بحال الخوت استاذ كو من غير الخدمه كنخدموا اونصومبل هو في الافلام ديالو كيعيط عليا دونك فوزي دابور سي لو سول رياليزاتور اللي ما كنقبل قبل ما نقرا كيقول لي معايا معاك ما تقرا حتى تبغي تصيفطوا ليا وصيفطوا ليا هو دايوغ عنده هذه المساله هذه ما كيصيفطش لي سيناريو افون ديجا فاش دوزنا في الكاستينغ في مور افوندغ كنا ثلاثه ديال لي رول وما عارفينش كل واحد ينا رول كيلعب وكاين نوفزي جوي دي سين كي نيتي با دون الفيلم اوت شوز ريان افوار هو دار بحسابه وحنا مع الثلاث الممثلين الاخرين كان محسن مالزي كنلعبوا ولكن ما عرفش كل واحد ينا الدور غيلعب كيقول لي انا دور ساك اقول له ما الساعه مازال ما اختار دونك تا سالينا لي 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 با فريمون دي ريبيتيسيون سي دي امبروفيزاسيون اي لوي ديك ساعه كيحطك فين ما كنتي اي سي جو بونس لا ميم شوز بور تو سي فيلم اي باسكو لي اكتور لي كيخدموا معاه سوفون لو كونيس اي فون كونفيونس افيغل دونك دو كو اون اكسبت اي ابري تو نو انفوا سيناريو كون تو ديسيد دو نو لونفواي نو جات فريمون بور سا J'étais vraiment pour challenger, voir si c'était possible de réussir autre part. Alors, Mshit, c'est très difficile. C'est très difficile parce qu'il y a une concurrence énorme. Parce que là, on a Mghalba, donc on a la concurrence de Mghalba. Tu m'as dit que tu as l'Ordon, la Syrie, l'Arabe Kamel, le Kéni, le Kouchi qui est en l'Aoud, le Kouchi qui est en parachute, le Kouchi Zouin, le Kouchi qui est en Kouchi qui est en Mzian. Donc la concurrence, elle est énorme. Donc j'ai commencé un tout petit peu à... En fait là-bas, quand tu... plus tu passes de casting, mieux c'est. Bon, ça a l'air normal ce que je te dis. Mais quand tu as la phrase que Radim Zian, il a aussi le casting. Parce que le casting, c'est qui a choisi entre 7, qui a choisi entre 2500 et 3000. C'est des castings US and worldwide. Donc des fois pour des rôles, c'est un rôle, c'est des petits rôles généralement, j'ai passé pour des petits rôles. Donc une semaine ou la chi haja, ra kidir le casting 2000 ديال الناس. Donc ila nta wsalti ma douk el 20 l'akhrin bach douz casting qedam el mokhrij, wala ma kaynch mokhrij hed sa'a. Kadouz casting amou el casting ou el montaj, ad kayji el mokhrij men ba'd. Ila wsalti deja douk el 20, deja atabar rasek chanceux.
Donc j'ai commencé à passer de plus en plus de castings, c'était très bien, et j'ai commencé à travailler, j'ai fait Homeland, j'ai fait Looming Tower, j'ai fait des petites séries, et ça a commencé avec la Covid. Avec la Covid, oui, RS le Black, RS le Musique, RS le Cinéma, donc c'est là où ça s'est arrêté. Et il fallait un peu plus de temps, il me fallait quelques années en plus un petit peu pour que je me suis dit.